قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. مروچی 21 جمادی الثانی 1445 ہجری بمطابق 4 جنوری 2024 شنبے روچیں۔ گزشتہ درس ما شما مختلفیں نبیانی متعلق ونتگ ات کہ آ وتی قومان نصیحت کو، بلے قومان گپ نہ زرتگ ات۔ اللہ پاک درسانا تباہ کنان کو تو درسانا برباد کنان کو۔ جو آخری واقعہ تا اش ات کہ اللہ پاک فرمانی، ما حضرت لوط ءَ را آئی قوم نیمگا راہ دا و وقتی گوشتی وتی قوم ءِ گوما کہ شما فاحشیں کار چیا کنے؟ چر شما ساری کس جہان توکا چشیں کار نہ کتا۔ شما بچکانی کرا کائت وتی شہوت واسطہ، جنین آدمانا شما ڈلگ چار کتگ انت۔ شما سکیں حدا چی گوزوکیں مردم ات۔ گڑا قوم ءِ جواب ہمیش ات کہ دری کنے چہ شہرا۔ اے سکیں پاکیں مردمے، دری کنے چہ دنچی۔ ادا اشی جاگہ نہیں۔ تو اللہ پاک فرمانی کہ ما گڑا بچارینت لوط ءَ را اور آئی اہل ءَ را، مگر آئی لوگی پشکپ گوں پشکپوکانی گوما۔ اور آہانی سرا سنگے اور کت، اور چونیں برائیں انجامی بو مجرمانی واسطہ۔ حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ وتی جندے لوگی گوما بھی کسی اگر لواطتی عمل بکاں، یعنی بچہ بازی حسابا غلطیں کردار، تو آ بھی ملعون ایں، لعنت اللہ رسول فرمائنت آئی سرا۔ یعنی کہ شریعت ہچ وڑا اجازت نہ داں۔ اللہ پاک فرمانی، نساؤکم حرث لکم فأتوا حرثکم أنى شئتم، شمے لوگی شمے ڈگاراں، وتی ڈگاراں ہر وقتا کائے شمارا اجازت ایں۔ لیکن مقصد گپ پیش تو کا اشارہ ہمیش ایں کہ ہمودا کہ اللہ شمے واسطہ حلال کتا ہما طریقہ کار، ہما طریقہ استعمال بکنت، نہ کہ وتی طرف چی۔ یک حدیثی توکا اللہ رسول فرمائے، کسے کہ وتی مطلب اش ایں کہ لوگی کرا دبوری صورت تا بیتیں تو آ منی سرا جو نبوت تتکا، آ چیزی کہ منی سرا نازل بوتا، آئی اشی انکار کت۔ فقد کفر بما انزل علی محمد، یعنی چی خطرناکیں گناہی۔ بزاں کہ آئی منی آورتگیں شریعت نہ منت۔ آئی کفر کو منی آورتگیں شریعت گوما، یعنی انچی بلائیں گناہی۔ تو بہرحال کہ انسان بایدیں حداں پار مکن۔ اللہ پاک فرمانی، منا بالکل پسند نہیں ہما مردم کہ آ حد پار بکن۔ بل انتم قوم مسرفون، آ قومی کہ حد پار بکن، مردمی حد پار بکن، اللہ را بالکل دوست نہیں۔ وقتی کہ اللہ پاک یک چیزی تر حد و حدود داتگ، مثلاً جندے لوگی، نو حیض دورانا، نفاس دورانا، یکی بوشی کہ من مطلب اش ایں کہ جائزیں طریقہ مطلب کہ رکھاں بھی ناجائز ایں۔ چی اللہ ترا منع کتا، اے روچا توکا تی واسطہ اجازت نیست۔ سمجھتے نا؟ کہ ترا جست کناں محیضانی بارا، بگو اے روچانی توکا شمارا اجازت نیست۔ فاعتزلوا النساء فی المحیض، بالکل اجازت نہیں شمارا۔ ہاں، اگر استحاضہ صورت بھی آ جائز ایں۔ استحاضہ ہمیش ایں کہ حیض کم از کم مدت 3 روچ ایں، زیادہ زیادہ 10 روچ ایں۔ 10 روچ چی بعد بھی پاک نہ بی، نو آ استحاضہ ایں، آئی توکا یہ جگہ بوگ جائز ایں۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.